آقای دکتر ظهیر احمد صدیقی از این جهت که حافظ کل قرآن هم هست و یک شاعر پیشکسوت از کشور همسایه هستند. دیروز که می آمدن یک شعری تقدیم به مقام عظمای ولایت کرده بودند، خوشنویسی کردند دادند. ما می‌خوایم از آقای دکتر ظهیر احمد صدیقی ذہنی طور پر میں یہ تو زندگی کا مسئلہ ہے، ہر شخص روزانہ جاتا ہے اپنے کام پر، واپس آ جاتا ہے، اس میں کیا کہہ سکتا ہوں. اور دنیا کے ہر شہر میں یہی ہے، تہران میں بھی یہی ہے کہ جب آپ جا رہے ہوں تو دوسرے لوگ بھی جا رہے ہیں، کچھ اپنی ملازمت کے سلسلے میں، اپنے کاروبار کے سلسلے میں، روزی کمانے کے سلسلے میں. تو ہر شخص اپنی منزل پہ جا رہا ہے اور ہر جگہ یہی ہے. شما الان بازنشست شدین دیگه؟ 20 سال است که بنده بازنشسته شدم، ولی جیسی دانشگاه جیسی بنده را برای همه عمر به عنوان ڈسٹنگوش پروفیسر، ممتاز پروفیسر غریب. السلام این دانشگاه سابقه 150 سال دارد. این به عنوان گورنمنت کالج بود، دانشکده بود که در سال 2000 به دانشگاه ترفیع یافته. همینطور که این دانشگاه جیسی 150 سال خدمت داره، این گروه زبان فارسی هم خدمت این گروه هم 150 ساله. این دانشگاه یک افتخاری دارد و افتخار خیلی بزرگیه که علامه محمد اقبال دانشجو و استاد این دانشگاه بوده است. رشته اصلیشون فلسفه بود، ولی اقبال طوری که همه میشناسند و شما هم میشناسید، اقبال در زمینه ادبیات فارسی و مخصوصا در شعر فارسی آثار خیلی زیادی دارد. ما اینجا تدریس از لیسانس تخصصی تا دانشوری و دکترا داریم اینجا. و ما بعد از اقبال هم استادای بزرگ داریم مثل محمد حسین آزاد، صوفی غلام مصطفی تبسم، دکتر ظهیر احمد صدیقی. استادهای برجسته که در این گروه تدریس کردند، از اونها آقای دکتر ظهیر احمد صدیقی خیلی برجسته ترین استاد هستند. دکتر ظهیر صدیقی به عنوان استاد ممتاز ڈسٹنگوشڈ پروفیسر در اینجا حالا مشغول کار هستند و دارن در باره لغتنامه ترجمه لغتنامه کار. این پروژه خیلی بزرگ است. اینجایی است که مترجمین لغتنامه تخونا را اینجا کار میکنند. دکتر صدیقی همراه با سایر اساتید گروه زبان و ادبیات فارسی دانشگاه دولتی لاهور بیش از 8 سال است که به ترجمه لغتنامه دهخدا مشغولند. این نخستین باری است که لغتنامه دهخدا برای کاربران اردو زبان ترجمه می شود. فکر اولیه، سرپرستی گروه مترجمان و در نهایت ویراستاری کلی ترجمه ها به عهده دکتر صدیقی است. تا کنون کار ترجمه 2 جلد از این گنجینه لغات فارسی به اتمام رسیده
و همکنون آماده چاپ می باشد. با همنشینی بیشتر با دکتر صدیقی متوجه شدم که حضور استاد در جمع اساتید و دانشجویان برکات فراوان دیگری نیز به همراه دارد. آقای دکتر ظهیر احمد صدیقی بیش از 50 سال اینجا مشغول به کارند، الان در این گروه فعالیت دارند. اینها مثل شجر سایه‌دار این گروه هستند که ما همه به راهنماییشون اینجا کار میکنیم و دانشجویان از اینها خیلی استفاده میکنن. جب میں ایم اے میں یہاں آئی، میں نے ایم اے یہاں سے کیا، ایم فل ادھر سے کیا اور پی ایچ ڈی بھی میں نے صدیقی صاحب کے ساتھ کی. ایم اے میں بھی ان سے پڑھا، ایم فل میں بھی پڑھا اور پی ایچ ڈی کا پورا تھیسس میں نے ان کے ساتھ ہی کیا. ایک بہت ہی شفیق اور مہربان استاد ہیں اور ہر طرح کی ہر معاملے میں جہاں بھی ہمیں ان کی رہنمائی کی ضرورت پڑی ہے انہوں نے ہماری مدد کی ہے. اور انہی کی وجہ سے اگر ان کی رہنمائی میرے شامل حال نہ ہوتی، ان کی مدد میرے شامل حال نہ ہوتی تو شاید میں ڈاکٹریٹ نہ کر پاتی. یعنی کہ صدیقی صاحب کا اور میرا جو ہم تقریباً 18 سال سے تعلق ہے، یعنی ایک استاد اور شاگرد کی حیثیت سے بھی اور ایک جیسے باپ اپنی بیٹی کے ساتھ چلتا ہے. اور میں ہمیشہ ان کو اپنے باپ کی طرح ہی ان کو عزت دیتی ہوں اور اسی نظر سے ہی ان کو دیکھتی ہوں. در واقع دکتر صدیقی با همان آرامش همیشگیش و با همکاری سایر اساتید به دنبال آن است تا با ترجمه لغتنامه دهخدا جبران کننده خسارتی باشد که استعمارگران بریتانیایی به زبان و فرهنگ شبه قاره وارد ساختند. زبان فارسی پیش از دوره استعمار دومین زبان رسمی این کشور و همینطور زبان فرهنگی و علمی به شمار می رفته است. اما پس از استیلای استعماری انگلیسی ها و به دنبال یک برنامه دراز مدت، استعمارگران در سال 1832 با زور زبان خودشان را جایگزین زبان فارسی کردند. در مسیر بازگشت به خانه استاد با شگفتی می دیدم که ایشان همچنان در تلاشند تا به کارهای مختلف خود رسیدگی کنند. گویی کار و تلاش فراوان همراه با آرامش درونی بخشی از خصوصیت بارز شخصیتی این استاد کهن شده است. شخصیتی با ابعاد مختلف. درباره شخصیتشون من تا حالا از استادای فارسی و از آشنایان خودم ندیدم که مثل آقای دکتر سخاوت داشته باشه. ایشون یک بودجه برای دانشجویان که نمیتوانند مخارج تعلیم خودشون برداشت بکنند، ایشون یک فند مقرر کردند، مثل یک موقوفات که در دست این گروه است که اگر دانشجو نیاز دارد از اون بودجه یک مثلا کمکی مالی میکنند. واقعا این کار خیلی بزرگیه که این هم سابقه چند ساله دارد و خدمت عالی در تحصیلات در ضمن تشویق دانشجویان. با توجه به آن که درباره کمک‌های انسان دوستانه استاد مطالبی شنیده بودم، بسیار مشتاق بودم تا از زبان خودشان اطلاعات بیشتری دریافت کنم. اما هنگامی که موضوع را از ایشان سوال کردم، سکوت تنها پاسخی بود که از استاد برایم باقی ماند. سردر ورودی خانه با نام استاد مزین شده بود تا پذیرای مشتاقان در داخل خانه باشد. فضای داخلی خانه نیز با آرامش درونی استاد هم داستان بود. داستانی از مهر و عطوفت پیچیده بر ابیات شاعرانه. بیشک زندگی استاد با حکایت‌های بسیاری از فراز و فرودهای زندگی همراه بوده که اشتیاق به شنیدن این حکایت‌ها مرا به هم نشینی بیشتر با او کشانده است. برای لحظاتی استاد برگ اوراق خاطراتش را ورق می‌زند تا بعد از گذشته‌های دورش لب به سخن باز کند. هرچند با توجه به فراموشی‌های حاصل از کهولت سن صحبت به زبان فارسی برای استاد مشکل بود، اما ایشان ترجیح میداد تا حد توانایی به این زبان شیرین حکایت زندگیش را بازگو کند. من در دیوبند
ضلع سہارنپور بدنیا آمدم سال 1994 خانوادہ بزبان ادبیات فارسی خیلی تعلق بود. پدرم استاد زبان و ادبیات فارسی و عربی بود و در کرنال که در مشرقی پنجاب هست اونجا ملازم استخدام میکرد و چون پاکستان تأسیس شد از کرنال به لاهور آمده. من حافظ قرآن هستم و در دارالعلوم دیوبند قرآن پاک را حفظ کردم. بعد از اون در لاہور آمدیم. میں سن 47 میں ہم آئے تھے لاہور میں. اس زمانے کے حالات بہت خراب تھے. میں زیادہ تر پرائیویٹ ہی پڑھا. BA MA میں نے پرائیویٹ امتحان دیا. والد صاحب پڑھاتے تھے اور میں امتحان دیا تھا. چونکہ حالات بہت خراب تھے اس زمانے میں. ایک مکان کا کرایہ 30 روپے دیتے تھے اور میرے والد کی تنخواہ 60 روپے تھی. تو مجبوری تھی کہ مجھے کسی اسکول میں داخلہ نہیں دیا. خود پڑھاتے تھے, خود ہی امتحان دیتے پرائیویٹلی. میں لا کالج سے LLB میں نے کیا. بعد میں PhD کا ایڈیٹر بھی رہا ہوں. لیکن اتفاقات ایسے ہیں کہ میرے والد, میری والدہ, میری دادی, میری بہن 3 سال کے اندر مجھے اس دنیا میں اکیلا. جی میرا نام شمع ہے اور ظہیر صاحب میرے شوہر ہیں اور ہماری شادی کو تقریباً 40 ایئرس ہو چکے ہیں. ظاہر ہے بہت اچھا اخلاق ہے, بہت اچھی طرح سے بات چیت کرتے ہیں, لیکن ذرا خاموش طبع ہے. میرے خیال میں کہ ایک بہت اچھے استاد اور ایک بہت شفیق والد اور ایک اچھے دوست. جو بھی میں سمجھتا ہوں کہ ہم نے ان کو دیکھ کے اخلاقیات سیکھی ہیں اور آداب سیکھے ہیں, آئی تھنک سو وہی ہماری سمجھ لیں کہ زندگی کا بہت بڑا حاصل ہے, اور اس سے ہمیں جو فائدہ ملا ہے معاشرے میں بھی اور ویسے بھی وہ بیان سے باہر ہے. خاص بات یہ ہے کہ یہ ہر ایک کا خیال رکھتے ہیں اور جلدی ہر ایک پہ اعتبار کر لیتے ہیں. یہ ہے, اور ہر طرح سے کسی نہ کسی کی مدد کرنے کی کوشش کرتے ہیں. اور ہم سب لوگوں سے بھی یہی کہتے ہیں کہ اگر آپ کے پاس ہے کچھ تو آپ بہتر ہے کہ اس میں سے کچھ حصہ لوگوں کو دیں. ہمیشہ وہ جو ان کی کہی ہوئی بات ہے, وہ باتیں جو ہیں وہ ہمیں بہت زیادہ, کم از کم مجھے تو بہت زیادہ ہیلپ کرتی ہیں کہ وہ اتنی جیسے آپ کہتے ہیں کہ دور رس ان کے فوائد ہوتے ہیں کہ وہ, کیونکہ ان کے لحاظ سے سب سے پہلے انسانیت ہے اور پھر بعد میں ساری چیزیں. اور اب بھی اس عمر میں بھی میرا خیال ہے کہ بہت ہم جیسے لوگ بھی اتنا شاید کام نہ کرتے ہیں جتنا یہ کرتے ہیں. اور میرا خیال ہے کہ ہمارے نظریے میں ان کا آرام کتابوں کے ساتھ تعلق ہی ان کا آرام ہے. وہی جب پڑھتے ہیں تو ان کو آرام ملتا ہے. من ترین اتاق می نشینم بعد از درس و تدریس و در این اتاق کتاب می نویسم و به فضل خدا 50 کتاب چاپ شده. در آرامش این اتاق استاد ساعتها مشغول مطالعه و نگارش می شود که حاصل آن کتاب‌های مختلف است. کتاب‌هایی همچون دیوان بوی خوش آشنایی، دلها یکیست، مجلس مشاورت ابلیس، حکمت حکومت، دل بیدل، آفاق افکار و 10 کتاب دیگر به زبان اردو و فارسی. میرے اجداد بھی فارسی زبان اور ادب سے قریبی تعلق رکھتے تھے. میرے دادا بہت بڑے زمیندار تھے اور بہت عالم فاضل آدمی تھے.
فارسی زبان و ادب سے بہت قریبی تعلق تھا. مجھے جو ورثہ ملا ہے وہ والد صاحب کی طرف سے ملا ہے کتابوں کا. وہ جب کرنال سے آئے تو کوئی چیز ساتھ نہیں لائے سوائے کتابوں کے. اس میں ان کی کتابیں بھی تھیں جو انہوں نے لکھی تھیں. وہ وقت کے ساتھ ختم ہو گئی. چون این اراضی را برای کاشت خرید کردم مردمان پیش من آمدند که شما چطور این را آباد کنید. موی ما سفید شد و سعی کردیم کامیاب نشدیم. شما چطور میکنید؟ با فضل خدا کاشت من بهترین است. همین تلفن که آمده بود از اونجا آورد. السلام علیکم. کیا کر رہے ہیں؟ 20 ہٹ رہے ہیں. اچھا. وعلیکم السلام. استاد با قامت خمیده و گام‌های آرامش پیش می‌رفت و مرا به دنبال خودش به جایی می‌برد که هیچ کس باور نداشت روزی از آن مکان با نیت خیر یک شاعر ادیب و سال خورده ثمری حاصل شود. یہ بھی ہماری ان ہم اراضی بندے ان ہم اراضی بندے. قرآن پاک کی برکت تھی کہ مجھ جیسے بیکار آدمی کو اللہ تعالیٰ نے یہ نعمت عطا فرمائی. اولاد کی بھی زمین کی بھی جائیداد کی بھی اور ملازمت کی بھی کہ میں ہمیشہ کے لیے تاحیات پروفیسر ہوں جس یونیورسٹی میں. استاد به برکات مختلفی که در زندگی کسب کرده بود اشاراتی داشت و در فراز نهایی این توفیقات از تجربه آخرین سفرش به ایران گفت. سفری که طی آن توانسته بود به همراه دیگر شاعران به دیدار حضرت آقا برود و در حضور ایشان یکی از اشعارش را قرائت کند. خیلی ممنون هستم که ایشون مرا دعوت کردن. ایشون این منظومه را فروغ فکر و فن افکار شما خواندم. ای شما ایرانیان، ای فروغ فکر و فن، از نور افکار شما رونق گلزار ما از رنگ رخسار شما. رونق گلزار ما از رنگ رخسار شما، ثابت و محکم مثال کو کردار شما، ہمچو برگ گل لطیف و نرم گفتار شما. اے عزیزان عجم، اے صاحبان دین و دل، دیدن خضر و مسیحا ہست دیدار شما. منز پاکستان بیاوردم درود پرخلوص، صد دعائے دوستان پاک آثار شما. شاد بادا اصفہان و مشہد و تہران و کم، زندہ بادا مردم جہاں باز و سالار شما. جان تازہ در دمیدہ در تنے ما میں بدی، قلب مارا کرد روشن کشف اسرار شما. راہ شعر و حکمت و عرفان بھما بن مودان مولوی و حافظ و سعدی و عطار شما. ہم چو یک جان درد و تن اسلام مارا ساخت است، دشمن تان دشمن ما یار ما یار شما. خانہ ہائے ماں بہم پیوستے چون دل ہائے ماں، محکم از دیوار ماں گردید دیوار شما. دشمنان پاک و ویران دوست باہم گشتے ہن، ان حقیقت را ببینت چشم بیدار شما. اتحاد قوم مسلم اقتضائے وقت ماست، اتحاد قوم مسلم کار ما کار شما. دوستی پاک و ایران تا ابد پائندے باد، پر بہاراں باد باغ ماؤ گلزار شما. پر بہاران باد باغ ماؤ گلزار شما. اے فروغ فکر و فن از نور افکار شما، رونق گلزار ما از رنگ رخسار شما. آفرین آفرین، خیلی خوب بود،
خیلی خوب بود آقای پروفسور. این حقیر فقیرا خیلی عزت دادن، محبت دادن و برایشون دعا میکنم، برای ایران دعا میکنم. انشاءالله که موفق باشید، مؤید باشید. هم خوش مضمون بود، هم خوش لفظ بود، هم خوش جهت بود. این سومی در بعضی از اشعار خوش لفظ و خوش مضمون نیست، این جهتش هم بود. این همه ایران به من داده است. الحمدلله.